بسم الله الرحمن الرحيم ولقد ضل قبلهم تاکی سرا گمراشو مخکد دینا اکثر الاولین زیاد پخوانی ولقد ارسلنا تاکی سرا لگلیو منگا فیهم پدئی کی منذرین یرون کی فانظر گرا کیفا سرنگ کان عاقبت المنذرین سرنگ شو انجام دی یرولو شو الا عباد اللہ المخلصین مگر بندگان دا اللہ خالص شویم ولقد نادانا نوح تاکی سرا آواز کرو منگتا نوح علیہ السلام فلنعم المجیبون نسخستیو منگا قبل ان کی ونجیناو خلاص کمنگا دلرا وآلہو او تابدارو دلرا من الکرب العظیم د مصیبت لوینا وجعلنا ذریتهم الباقین او گرزو منگا اولاد د پاتی پا دنیا وترکنا علیه او پری خود منگا پا دباندی فی الاخرین خصیفت پرستنو کے سلام سلامتیا دیوی علی نوح پا نوح علیہ السلام فی العالمین پا مخلوقاتو کے انا کذالک نجزی المحسنین یقینا منگا دارنگی بدلور کہو نیکانو تا انہو من عبادنا المؤمنین یقینا نو دے د بندگانو زمون مومنانو نا ثم اغرقنا الاخرین بیا غرق منگا رستنیم